በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ነማዕትብ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በክርስቶስ ክርስቲያን በወልድ ውሉዳን በሀብትና መንፈስ ቅዱስ መንፈሳን ሰምኹም ናይ እግዚአብሔር ዕንቲ ሊቃውንት ቤተክርስቲያን አቦታት ካህናት ናይ ተልእኮ ምስጢር ፈጸምቲ አሕዋት ዲያቆናት በርባዓን በሰማንያን ውሉድ ጸጋ መንፈስ ቅዱስ ተቀበልኩም ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ፍጹም ናይ እግዚአብሔር ሰላምታ ከመይ ቀኒኹም ከመይ ኣለኹም ከመይ ጸኒሕኩም አሜን። ቅዱስን ህያውን ሩህሩህን ዝኾነ እግዚአብሔር አምላኽና ክሳብ ዛሳዕዝያ ዘጽናሐና ንቃሉ ንኽንምገብ ናብዚ ቅዱስ ስፍራ ዘምጻና እግዚአብሔር አምላኽና ስሙ ዝኸበረን ዝተመዝገነን ይኹን። ዝኸበረን ዝተመዝገነን ይኹን። አሜን ባንበል ድቃስ መጺና ዲ ወዲናና ሐጀኻ ብምቕጻል ሕጽር ዝበለ በዝናይ ዝዕለት እዚ ቃል መጻጉዕ ድምጽ መቆራረጽ ጽኒሕ ድምጽ እጂ ጽቡቕ ሁሉ ተስፋ ይገብር። ሎሚ ኩላትና ከም ንፈልጦ ራብዓይ ሰንበት ናይ ዓቢ ጾም እዩ። መጻጉዕ ተባሂሉ ይጽውዕ። ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5 ካብ ፍቕዲ 1 ኣቢሉ ኣትሒዙ ይጅመር። ጎይታ ብዝበሎ ቃል ተበጊስናና ትምህርትና ክንቅጽል ካብዚ ዝገደደ እስከንብል ዓዊልኩም ካብዚ ዝገደደ ከይረኽበካ ኣይትበድል። እዚ ቃል እዚ ጎይታናን አምላኽናን መድሓይናን ኢየሱስ ክርስቶስ ተዛረቦ ቃል እዩ። ንመን ተዛሪብዎ? መጻጉዕ ዝበሃል ድውይ ሰብኣይ መጻጉዕ ናይ ግብሪ ስሙ እዩ። ማለት መጻጉዕ ማለት ዝሓመመ ጥዕና ዝሰኣነ ድውይ ማለት እዩ። ን38 ዓመት ኣብ ሓንቲ ዓራት ደቂሱ ብስቃይ ህይወቱ ዝሕልፍ ዝነበረ ሰብ እዩ ነይሩ። ዮሐንስ ወንጌል ምዕራፍ 5 ፍቕዲ 1 ክጅምር ከሎ እንታይ ይብል? ድሕሪዚ ድማ በዓል ፋሲጋ ኣይሁድ ኮነ። ኢየሱስ እውን ናብ ኢየሩሳሌም ደየበ። ኣብ ኢየሩሳሌም ኣብ ጥቓ ደገ ኣባጊዕ ከዓ ብዕብራይስጥ ቤተሳይዳ እትበሃል 5 ገበላት ዘለዎ ቃላይ ነበረ። ኣብኡ ናይ ትማይ ምንዋፅ ጽበዩ ብዙሓት ሕሙማት ደቂሶም ነበሩ ይብል። እዚ ቦታ እዚ ብናይ ልምዲ ተጸውዖ ከም ንብሎ ማየ ጸሎት እዩ። እዚ ማየ ጸሎት እዚ ድምፂ ኣፍቲ ተቢላ ዘላ መስለ እዚ ቦታ እዚ ማየ ጸሎት እዩ። ኣብዚ ማየ ጸሎት እዚ እቶም ደቂሶም ዝነበሩ ወይ ከዓ ዝተፈላለዩ ዓይነት ሕማም ዝነበሮም ዘይርእዩ ዘይሰምዑ ዝሓንከሱ ለምጽ ዝወጾም ከይተረፈ ብዙሕ ዓይነት ሕማማት ዝነበሮም ኣብቲ ሩባ ናይቲ ቦታ ይቕመጡ እሞ መልአኽ ካብ ሰማይ መጺኡ ነቲ ማይ ምስ አንቀሳቐሶ መንፈስ ቅዱስ ኣብቲ ልዕሊ ማይ ምስ ወረደ እቲ ጉልበት ዘለዎ እግሪ ዘለዎ እንዳጎየ ኸይዱ በቲ ማይ ይሕጸቡ እሞ ካብቲ ዝነበሮ ሕማሙ ይፍወስ ነይሩ። እዚ ን38 ዓመት ኣብ ዓራቱ ደቂሱ ዝነበረ ሰብኣይ ግን ተሰኪሙ ናብቲ ሩባ ዘውርዶ ይነበረን ምቅድዳም እዩ። እቲ ማይ መልአኽ መጺኡ ምስ አንቀሳቐሶ እቶም ህዝቢ ተቐዳዲሞም ከይዶም ካብቲ ማይ ይሕጸቡ። ንዑ ግን ተሰኪሙ ናብቲ ማይ ዘብጽሖ ሰብ ሲእኒ ይብል። ስለዚ ናይ ሰብ ትጽቢት እንታይ ነይሩ? ሓደ ሰብ መጺኡ ተሰኪሙ ናብቲ ሩባ ተኸውርዶ በቲ ማይ ተሓጺቡ ክሐዊ ድልየቱ ትምኒቱን እሲ ነይሩ። ፈጣሪ ናይ ማይ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ቃላያት ዝፈጠረ ንኹሉ ዓለም ዝፈጠረ ናይ እግዚአብሔር ቃል ወልድ መጺኡ እንታይ ኢልዎ? ክትሓውዶ ትደልኻ ኢልዎ። ዘገርም ሓቂ ን38 ዓመት ዝተደወነ ሰብኣይ ብጀካ መሕዋይ ካል እንታይ ክጽበ ይኽእል? ጎይታ ግን ክትሓውዶ ትደልኻ ኢልዎ። እዚ ዘረዳእና እቲ ነምልኾ ኣምላኽ ናይ ፍቓድ ኣምላኽ እዩ። እግዚአብሔር አምላክ ንማንም ሰብ አገዲዱ መንገድ ጽድቅ የርእዮኒ እግዚአብሔር ፍትሐው አምላክ መጀመርታ ቅድም ዝኾነ ነገር
أبهوتنا نستمع يايو ناتنا فقاد يدلي كتحاولوا تدل خايلو أزي أما كرازنا برسب أي ملسنا يتحطو كل تينيرو ويك حوي دلي ويك حوي دلني السبقن بصوت سلزنبرو إنكن ما كران سلزنبرو نام مقرم رامياتي كحودا يدلوا نجرجن تسكي منافتر بحور للنزغل ما نم يلن كم يجي رخ حوي مدلوا خنير من مهابني نجرجن التماي ملأخ ملتي مسنك ساقصو كيرو نافت ما يزور دني يلن قويت خادنجي صورة هالو تس عرات كالعلكان تاي قبريلو كيديلو تسيو عرات العلو كيدي يزبل نسلسان شو مونتن عمت عبسق أي زنبر زنبر السب تسيو عرات العلو مسكدة أتم بخفاءات لبهم زملاء أيهود انتهي ملومه بسنبر دو عرات العلكان مخادي فك أديلهم نسلسان شو مونتن عمت مكرا زنبر السب ناتو سقاي من ما يمسلو من ناتو ممكن كنتاي نيرو بسنبت حق مفراسو بسنبت عرات العلكان مخادسي أب أيهود سنبت حنتي قبرنيهم عرات كالعلكان مخادسي فك أديلهم إذا هم حنت خصقوا تيرهم اتزاد حنك همني لهم اتزاد حنو خايف اللي رزقر ده تجمعك تزاد حنني فوتني بزحات سباس لزنبوريلو نايس سبز تاريخ بتاع مزجر مخنياتو أما صحاب قدس برتليموس نذكروني ناتعور ود داويت محارن الزبالة بعينتو كوي رأيون جن اتزاد حنو كرسس مخانا آمينو برتليموس مسكيريو السبز جن بعينون دار عينو كرسس كمسكرولي كالن زد حنو من مهاني فلتن قويتا بدحريون تايل وفقد حمشته بالي لو كابز قدد كي رخبك تتنقق داق ما يتبدل لو إذن تاي مالتي سلام تاي قويتا كابز قدد خي رخبك أي تبدل زبل كاب سلاسان شموتن عمتنا على السقاين مكران انت عينت كالي شقر كي يقون فوي نسبزي انت عينت كالي مكرا خو يقون فوي كاب سلاسان شموتن عمتنا على السقاين انت يكون لي خل ليك أنت بتخرسيان نزنا جرز بخلته من قدي فتحه قدامي دويناي سجاي دويناي سجا مالت أبدام درزيا بسجو سب كنبر كله بستفعل عليه حمام كحمم خالي أيكونه بوزح حمام كحمم خالي إذا بيسني أزلنا سجا تنكافي أنت بديك يا حمم أنت تمي خايا حمم كل شيء قري سلازي سجا أمدر كنبر كله بوزح كحمم خالي اتقدم اي دوي ناي سقويو اتسابع حميموز نبري كلاتنا خم نحمم بستفا لي حمامات اتخالاي جن كابزز قد الكي مصكا تطنقق زبلو ناي نفسيو ناي نفسو مالت سب بسقوك حمم خيلي ناي سقا حمام فوسو خلو يخل زي كلو ونخيلي زخاف حمام ناي نفس حمامي ناي نفس حمام كحاتياتي حاتيات بيجي كان الساعه كالمصري يقولون قويتا نسبزي داق ما يتبدل زغر د خير خبك زبلو ليقاونت تايلو ابزمص غويتا اب علته مسقل علته عربي زصفعو خفتم كلهم زصفعو زنبره حدن سينير غوص زصفعو حدن سينير سلازي اقدمو يطنققو مهلاوي اغزابير املاح قدم مفلاط አለው كلاتنا هيوت كم زمسل اغزابير يفولطي ايكونه ناي كلاتنا هيوت اغزابير كابو سورا ايكونه كابزا وجنا انت كم زغاطمنا اغزابير يفلطي ነገር ግን እግዚአብሔር አምላክ አምላክና ህይወት ንውስን ንሕናና እዚያም ፈጣም ከላለን ንሕና ኣብ ገዛ ህይወትና ወሰንትና ይባልና ፈቃድ ምክንያቱ ናጻ ፈቃድ ዝብሃል ዓቢ ዝኾነ እግዚአብሔር አምላክ ዓቢ ዝኾነ ጸጋ ይብናይ እዝና ናጻ ፈቃድና ተጠቂምና ጽድቅ ክመርጽ ንኽእል ኃጢአት ክመርጽ ንኽእል ነሰብ ዝግን ጌና ንኣምላኹ ከይከሓደ እታ ኢዱ ሰዲዳ ዘልዓለቶ ኢድ ገጽኑ ክጽፍዖ ኣቀዲሙ እግዚአብሔር ስለዝፈልጥ ደጊም ከይትብድል ተጠንቀቕ ኢልዎ እግዚአብሔር አምላኽ መጽሐፍ ቅዱስ ልማድዩ ሰባት ቅድሚ ምብዳሎም ኣብ እዝኖም ሕሽኽ ይብሎም እግዚአብሔር አምላኽ ናይ መጀመርታ ፍጥረት ተሪና ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 4 ፍቅዲ 7 ዘሎ እግዚአብሔር አምላኽ ንቃኤል ተዛሪቦ ነይሩ ቃኤል ገጽካ እንታ ኮይኑ ጸልሚዩ ጽቡቕታት ትገብር ነርካ ገጽካ በበረህ ነይሩ ኃጢአት ገጹ ጽምልሱ ውጽኢት ናይ ኃጢአት እዩ ፍሱ ዝኾነ ገጽ ናይ ንስሓን ብቅድስና ናይ ጽድቅ መምላስ ውጽኢት እዩ ናይ አቤል ገጽ ርኢናዮ ናይ አቤል መስዋዕት ርኢና እግዚአብሔር ዝተቀበለ መስዋዕት ነይሩ
دمت إجزابير أملاك ناب أبيل كمتن كله مسوعة تقبل يزبل ناب قايل كمتن كله جنتا يجيرو جز كاتخوينو تألميلو صدقة تقبر نيركا جز كم برهن يرو نجرجن حتى أتابع أفضل جوخينا تقاط أو كلا ريخو حتى أتابع أفضل جوخينا تقاط أو كلا نسخة جن كتسرع تجاهل تقال سيلو أتنكقوا قايل جن إجزابير متن أتخصم معك ألن نا إجزاير أملاك حق تحسو خيدو نحو أبيل بعزي وزسكحكح كان زمانه قتلت قتيلوه كاب أبيل زورسنا مقتل كاب قايل زورسنا مقتل لو ما علملو اتعاطواري تغيرون بر مقتل بقايل يتجميرو علم مقتل زلا مدى قايل لو ما علم بكم عينت كنها الله تري لهم بدحريو قايل انت يخوينو جاجيو فريحو كل سب كي هرمون كي ساغوغون كافر حيزبل اغزابير املاح قدم موداقنا كل غزي يحبرناي مانم سب قدمنا بحاتيات مخادو قدمنا بكفاءات مخادو اغزابير املاح اب اذن حشخو بلوي بليكاونت بيتخرسيان بوبوتات كهنات بسبختو وانجيل بستفلالي منغدي اغزابير املاح دمصو ناب اذننا يسمعي سلامنتاي كاينطفو دقو سلازخونا ولودو سلازخونا اغزابير املاح ناتو دليت ناتو مرجا نحنا ابيت اندانبرنا اذا سمعت زخونت منغستو ابز مدر انداستمقرنا نخنبرنا اغزابير املاح دليت نسيو كابزي دنبز خنوص اغزابير ايدلني كابناي قدسنا سفرا خنوص اغزابير ايدلني سلازي نزم مصاغو سبا يطنققو داغماي تبدل زغرد خي غطما كايلو نايزي مصاغو سباي انت عينت وريتاي اغزابير كمرسلو زغبو نيرو مسغانو كماي كخون زغبو نيرو مخنياتو كاب قليل حمام يكونن فويسو سعال حميم يكونن فويسو ويكا 12 دم زفاسا زنبر سبيتي دم تطو يكونا بيللو نسلسان شمونت العمت مصحف قدس زعبيت امرات زي نسلسان شمونت عمت تدويسو زنبر سبيو اغزار املاح عرات قال الكاخي تسئلو بزي زخونه نجر ولا حنتي زي جبره عرات العلي طراي تسكيمو خيدو السبزي انتي كغبر نير ويلكم تحاسبوا موائل زماننا املاح اندا مسغنا خنبر يغبو نيرو اما مصحف قدس داويت انتي يبل سلت سنايز جبر كلا انت عنت وليتا خمل كايب حزب اسرائيل بحر تساغيرهم خدن كلو مريم حفت موسى انت العلا كبروا العلا زميرا نسبحوا لإግዚአብሔር إلى بحر إيرترا سلساغرهم السبز كل البحر إيرترا مسغاريو قبل علو استجبرت أمرات نسجنكم يكونن غير لب أملاك داويت انت يبل اب مزمور 28 فقد شعاته وإግዚአብሔር ንገጽ ካይደልየሉ ኺሉ ነገር ግን ናይ እግዚአብሔር አምላክ ገጽ ምድላይ አቀዲሙ ዳዊት በሃንቀውታ ዝደልዮን ጽበዮን ዝነበረኝ ነይሩ እዚ ሕሱም ዝኾነ ሰብኣይ ግን እንታይ ገይሩ ገጽ ክርስቶስ ይጸፊዑ ናይ ሰብዝ ምስክር ክሳብ ወሰናስን ምድሪ ቃል እግዚአብሔር ክምስክር ይዝግቦ ነይሩ ዝተገበረሉ ውዕለት አፉ ኸቢቱ ክምስክር ግቦ ነይሩ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 4 ታሳምራዊ ሰበይት ሪኢና ታሳምራዊ ሰበይት እንታይ ገይራ ክርስቶስ እትመድሕን ምዃኑ ምስ አመነት ካፍቲ ዒላቲ ማይ ቀዲሑ ምስ ሃባ ኩሉ ሽግራታ ዘርዚሩ ምስ ነገራ ንሱ እትመድሕን እቲ አምላኽ እትጽበይዎ ዝነበሩ ንሱ ምዃኑ ምስ አመነት ከይዳ እንታይ ገይራ ነቶም ደቂ ዓዲ ነገራቶም ንዑ እቲ ንጽበዮ ዝነበርና ክርስቶስ ንሱ ግዲ ይመስለኒ نعمتكم رأيو فقروا استماقوا ريال نتم دك عدم كده وانجيل سبيخات اللهم تم دك عدخا بمولنا كرسوس ماتيوم بكرسوس كأمينهم مالتي دحنة رخيبهم ريخم سبب هوته وعلة إغزابير كرئن كله التدحنة نبعلو استماقروا كانوت نافت ما أدخ عدم يزقبونير السبزنكم يقبرن ناي كلاتنا هوت بس سبزق عندها قبرنا نفتشها أبي هوتنا إغزابير أملاخ كنقر زي كال كندي وعلة تاتقيرنا أيكونا بزحو تأمراتكم بعينتنا رئينا كابز ما أكلاي بحري سجير كام متأز عبت أمراتكم يلنكم سهرة سجيرنا مزينا كوز عبت أمراتكم يلن قرمكم زابير أملاخ دنك تأمرات أبي وتنا جيرناي بنستوعلن بزين نستوعلن من جدي وفيرنا نخن أتوك زار أملاخ قلوتي بنا تعنا هي بنا بخلنا برانا ملو زغنا هيوتي بنا نيك زابير قال إترس بمول لبنا كل جزخنا مزجنات عايزلنا يوحنس وانجيل معرفة شعته أتي عين زي نبورو أبغتوسي مثلني عينون عين نبورون قويتا يسوع كريستوس تأجيرو أفتي لما زخونا جنبارو عين فتيرلو عين مسفترلو أيهود ما تبحجها من يحوي كايلهم
اتزحوين نسو تصادق أملاك كرسوس يلو مسكير له نسخا بحاتيات استولدك موالك عين سور زنبرك كم يجرك هم مهنيات أيهود كرسوس أملاك مهانو زمسكر سب كافتناتهم بيت مقرس كسو جوز بالحجوج يوم نيرم أزي بعور استولد السبايقن أتويل شمتو قديرون تايجيرو مسايهود تخراخيرو أنا نسو تصادقيو نسو حاتياتنيا يبلي لهم أنا حاتياتنيا سب عور كاريري يفلتني لهم نسو نبى حق أملاك لهم دقيمم دقاقيمم حاتيتهم حاتيتكم ني ماشكم كا دقيمكم تحتن لهم بودو خو تأمنوا دليكم يخم يلهم أمودا تأجرهم ريمم مسو تتعرفهم قريفهم مخير مسكيرو ممسكار أبي وطنا استجبر الله نجر ممسكار مكرم رام نقدف ودسب كوغرام رم كله بركة كابي وطي رحق أين كوغرام رم أمس جنتو نقول إخزابير بولاد باريخنا إخزابير مسجن دكنا كرمينا خابي نري مالنا كابز عبد سج تأمراتكو إيزي كابز عبد تأمراتكو يلن دكيسنا نتسألنا كاب دكيس كام نتسأل عبد تأمرات يلن كل موتكم وخالناكو بزدك أسنايو زي كنت سنغلنا دكيشهم زي تسوق بزحات لزخون مالتي إذن بعلو أبيوتنا حد عبد تأمراتي إخزابير أملاك سلة كل زجبر لنا وريتا كنا مسكنات راي جبانا مالتي نكرجن إذا ما صاقوا نقويتا كم يكونن جروا إذا ما صاقوا نقويتا بحسم تصفيتيو قلت تصفيعوا حجي نايز ما صاقوا وريتا خلت عبيت جيجاتاتين أتحنتي روحوا كي كده كرسوس ماتيو داق ما يتبدل كابز قرر خير خبك كامس بولو بقطستان أبقى يهود يغيدو اتزحوين نساب عينو السيلو أذقن نكمسكري اللي يكون النوا يهود كيلو خسيسوا كخصو مغنياتو أيهود نكرسوس ما مغنيت هاي دليلو سلازنا برو بعلة سنبت حق فريسي لهم كسقلوا يدلي سلازنا برو نتناي ما مغنيتهم يو أراو قدلهم اتزد حنا نساب عينو السيو كم تما قديمهم زتقصنا يوم كمهم نخمسكري اللي يكونن أخسي سنخوت حزوي نيرو نا يهود لك أنا كهنات نخفتو يلي كلا قال سبكم له حكي نسبات كفتو حق أملاك السعر قالوا سبكم لذي كنا قدموا زقباننا بهوتنا نإجزاب هيري مالتي انتايو اتخلايك قوت تصفيعوا كرسوسي نسب سنتح ما غيروا السبز جن سلة تصبغ زقبروا له أملاك قوت تصفيعوا نمنتاي كتيلنا نتناي أوريت ليك كهانات نخو حجوس نتناي أوريت ليك كهانات نخو حجوس نني حدش كدان ليك كهانات إيسوس كرسوس قد تصفيعوا كرسوسكو كاسلست أكلات حدا أكل إجزابير ولي هيكونا ملأختي بالإسياس معرف شدشة تميت إسياس ملأختي أبكر من إجزابير أبكر من أمي يقولون يوم بخلت أخنافهم يا أنتم شايفينهم بخلت أخنافهم يا ما ننسقى من زرقهم بخلت أخنافهم كلا على تحت نجيرهم سلام انتاي ملكوت هاو جز كهن رين خلنا يا أنتم مشوفانهم مالتي ملأختو كان إجزابير جز خري ويكل يوم إذا حسن باريجن جز كرسوس تفيعو بالطعم يزحزن زي تاريخ زمانتي سلام انتاي ناي مصاقو اتزعبي شجرو اتستقبر له على زي مزكاري نسطرا يكونن قال سبات لناكو أو جيزي شجرنا أو جيزي حزننا نعملاق ندوليو أيكونه سمعتم قلت أخوي نزجيو ملأيتي تطاويل يحضر شخونا شجر خجات ما نقوله صبغي ناتو تايز بالمصحف زتشجرت اليوها يسألي يتشنقت اللي يسألي استحقوا سخاء يزمر تاشر مشجر جن أم زماريا مسرها وانا نعملاق نرسعه كله مستقبر الله نعملاق نرسعه أبجيزي تنكنا نعملاق نتصوعه أملاق كا ما قال تأخيله كله تي زللنا ياو بيتي حبرخت كبرنا كله أمسكان كون كله جناب كالنا نخيد ناب قايلان ناب عداننا نخيد نتخل زجبر أملاق نرسعه مالتي إذا ما صاقوا زجبر خمي مالتي أتزجرم قلنا يقويتها تحت الناي مالتي نايك زابير تحتنو بالطعم يزجرم مالتي نسب زي داويت أقدمنا خمس بلناو نقص كيدلي اللي خيلو داويت قص زابير نخدلي عزيم من نيرو لك أنا يبعت موسى أب أوريز زات معرف سلسان زلوا انتهى يبلو نيك زابير قص كاري نيلو نيرو مخنياتو موسى مسد زابير بقالي السمع نيرو قص كاري نيلو نيك زابير كنت هيلو قص أيريو به وزن بريلن
ነገር ግን አፍተ እንዳሕሮት መዓልቲ ገጸይ ከርኤካ ኢሉ ገጸይ ሪ ብሂወት ዝነብር የለን ኢልዎ መልአኻዊ እሳታዊ መለኮት ዝኾነ ብርሃናዊ ገጽና እግዚአብሔር ርዩ ብሂወት ዝቐውም የለን ኣብቲ ዳሕራይ ዘመን ግን መጽ ስጋ ለቢሱ ኣብ ደብረ ታቦር ኢና ሙሴን ኤልያስን ምስ እግዚአብሔር ይዛረቡ ነይሮም ናይ ሙሴ ሕልሚ እግዚአብሔር ፈጺምሉ ነገር ግን መላእኽቲ ገጹ ዘይርእይዎ ሊቀ ነቢያት ሙሴ ምስ እግዚአብሔር ኣብቲ ተራራ ናይ ሲና ተዛሪቡ ክወርድ ከሎ ገጹ ከም መልአኽ ይበርህ ነይሩ ከም መልአኽ ከም ፀሓይ ይበርህ ነይሩ ተም ህዝቡ እንታይ ይብልዎ ነይሮም ሙሴ ገጽ ካሸፍነልና ብልዎ ነይሮም ሙሴ ገጽ ካሸፍነልና ምክንያቱ ገጽ ናይ ሙሴ ክርኢ ይክእሉ ነይሩ ሙሴ እኳ ምስ እግዚአብሔር ተዛሪቡ ገጹ ዝበርህ ንድሕነትና ናብ ምድሪ ዝመጽእ ኣምላኻዊ ቃል ክርስቶስ ማዕርኽ እንደይ ገጹ ብሩህ ዘይከውን እዚ ሕሱም ባርያ ግን ገጹ ጸፊዕዎ ማለት እዩ ኣብዚ ቅዱስ ኤፍሬም ሰውርያው እንታይ ይብል ኣብ ድርሰቱ አንታ ክፉእ ባርያ እስከንገረና ንጎይታ ስለምታይ ብጽፍዒት ወቂዕካዮ ኣብ ጥንቲ ናይ ባርነት ስርዓት ኩሎም ባሮት ናጻ ኣብ ዝልቀቐሉ ግዜ ናጽነቶም ክቕበሉ ክብሉ ብጎይቶቶም ብጽፍዒት ይህሮም ነይሮም ንስኻ ግን አንታ ክፉእ ባርያ ንኹሉ ናጻ ኸውፅእ ኣብ ዝመጸሉ ግዜ ንጎይታ ብጽፍዒት ወቂዕካዮ ኢልዎ ኣብቲ ቀደም ስርዓት እቶም ባራዩ ዝነበሩ ናጽነቶም ክእውጁን ከለዉ ካብ ናይ ጎይቶቶም ቤት ክወፁን ከለዉ እቶም ጎይቶቶም ብሕሱም ጽፍዒት ይወቕዕዎም ነይሮም ብድሕሪኡ ናጻ ይኾኑ ንዓለም ሙሉእ ናጻ ኸውፅእ ዝመጸ ክርስቶስ ግን ከመይ ጌርካ እንታ ሕሱም ባርያ ንስኻ ገጹ ጸፊዕካዮ ይብሎ ማለት እዩ ኣብዚ ሕጂ እዚ ኩሉ ሽግር እንታይ እዩ ኣቐዲሙ እቲ መጻጉዕ ናይ እግዚአብሔር ቃል ዘይመስምዑ እዩ ካብዚ ዝገረደ ኸይመጸካ ኣይትበድል ዘይምባል እዩ ኣብዚ ሕጂ ክንዝክሮ ዝግባአና እንታይ እዩ ኩሉ ግዜ ሓደ ሰብ ተመኺሩ ዝሰምዕ ሰብ ለባም ተመኺሩ ዝሰምዕ ሰብ ለባም ኖ ኣነ ከይደ ፈቲነ ክርኤን ዝብል ዋጋ ኸፊል እዩ ዝመሃር ከቢድ ዝኾነ ዋጋ ኸ ማለት ስለዚ ንስማዕ ሊቃውንቲ ቦታት ካህናት ክመኽሩናን ክምዕዱናን ከለዉ ንስማዕ እዮም ንህይወትና ዝጠቅም እዩ ንረብሓና እዩ ናይ ቅድስና ጉዕዞ ተነስሕቱ ኢሎም ናብ ቦታት እንዳጎይና ክንሳሕ ጥራይ ዘለና ናይ ነዊሕ ዕድመ ንኽነብር እዩ ስለዚ ቃል ምስማዕ ጽቡቕ እዩ ካልእ እግረ መንገደይ ወለዲ ንደቆም ክመኽሩ ከለዉ ወለድኻ ክሰምዑ ክኽእሉ ኣለዎም ስለምንታይ ወለዲ ልዕሊ ውልዶም ኣብዛ ዓለም እዚኣ ነዊሕ ነቢሮም እዮም ናይ መንገዲ ናበይ ከም ዘምጽሓካ ኣጸቢቑ ይፈልጥዮም ማለት እዩ ሓደ ግዜ ፍላይ ቲኔጀር ክኾን ከሎ ሰብ ክጉብዝ ከሎ ወለዱ ዝድሓሩ ኮይኑ ይስምዑ ናይ ወለዱ ምኽሪ ምስ ዘሎ ግዜ ዘይሰማዕ ገይሩ ዝወዞ ሰብ ኣሎ ኣይንዳናገር ክነግረኩም ወለድና እዚ ኩሉ ንሕና ሕጂ ንሓልፎ ዘለና ፍላይ ነቶም ናእሽቱ ማለት እየ ኣቐዲሞም ሓሊፎም እዮም ማለት ምስ መን ተኸይድካ ናበይ ከም ትበጽሕ ፈልጥዮም ዘይቅኑዕ መኻይት እንተሊና እዚ መኻይት እዚ ንዓኻይ ምጥን እንተኢሎምና ወለድና ክሰምዕ ጥራይ ዘለና ምኽንያቱ ናበይ ከም ዘብጽሐና እቲ መንገዲ ስለ ዝፈልጡ እዚ መጻጉዕ እዚ ሽግሩ ናይ ጎይቱ ቃል ብግቡእ ዘይምስማዕ ነይሩ ማለት እዩ ስለዚ መወዳእታ ጎይታ ዝመለሶ መልሲ ነይሩ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 18:23 ንምንታይ ወቓዕካኒ ኢልዎ ንምንታይ ወቓዕካኒ በዲለ ተኾይነ ሕማቕ ገይረ ተኾይነ ሕማቕ ገይሩ ዳ ትብል እምበር ስለምንታይ ጽፋዕካኒ ብጣዕሚ ዝገርም ምክንያቱ ጎይታ ኣብ ቃሉ ባዕሉ እንታይ ኢሉ ጸጋማይ መልትሕትኻ ጽፍዓካ እንታይ ሃቦ የማናይ ሃቦ ኢሉ ይኮነ እዚ ዝበለ ጎይታ ስለምንታይ እዩ ናይ ዝሕሱም መጻጉዕ ናቱ ጽፍዒት ዝሕመው መተልና ኣቐዲሙ ዘሕወዮ ስለ ዝኾነ እዩ ኣነሲ እንታይ ክፉእ ገይረካ እንትርፎ ዓላትካ ተሰኪምካ ኺድ እምበር እንታይ ክፉእ ገይረካ ኢሉ ስለዚ ናይዚ ሕሱም ዝኾነ ባርያ ሽግሩ ነቲ ዝጸፍዖ ኣምላኽ ውሬትኡ ነቲ ተሲካ ኺድ ዝበሎ ኣምላኽ ውሬትኡ ብጽፍዒት መሊስዎ ኣብዚ ንርዶ እንታይ እዩ ጎይታ ብዕለት ዓርቢ ዝኹሉ ኩርማጅን መከራን ኣብ ልዕሊኡ ክወርድ ከሎ ንማንም ስለምታይ ተወቅዕኑ ኣለኹም ዝበሎ ወላ ሓደ ኣካል የለን ንወላ ሓደ ስለምታይ ወቂዕካ ንዝበሎ የለን ግን ቀንዲ ዘቐንዘዎ ጎይታ ቀዳማይ ናይ ይሁዳ ኩላትና ከም ንፈልጦ ነዲኡ ዘእተወ ነብኡ ዝቐተለ ኣብ ዓመት ዝነብር ዝነበረ ሰብኣይ ነይሩ ክርስቶስ ግን ነዚ ኩሉ ሓጢኣቱ ገሪፉ
كافتم 12 حوارات نخون تصويعوا يهودا كن كلاتنا خمدرانيو نغويتو حقيفو بمسعميو شيطو ب30 دينار غويتاون كميلو ب30 دينار دون غويتا كان املاكا نسب معقاف دو تشيط الله خايلو اذا حدا قانزاي اتقالاي قانزخا صبوق زغبرلو مصاغو بعازيو حسوم زخونه موقعتي كملسلن كلوي حنت ناي مصاغو صفيت كون غويتا ولا حنت يكونتنكو كاب اكليل سوكو اي كفن يكون كاب شدشم زنسان شدشن شح كورماج مكر اي كفن كاب ام مسقال اي كفن از كل مكر اندا سقلو وغن نولا حدا سلامنتاي تسقلن لخما يبلوم سلامنتاي وقع كان زبولن ز حدا مصاغو سباي نيرو ازي نصف عقنا ن38 عمت اب عرب تدنيس كان يركا تسك كمبال نعلس انتاي بديلك يزبلو زلو سلازي كل غزا اب هيوتنا وريتا ملستخن كون يغبانا ازي ليقاونت بوتات ناي 48 عمت ببزح يمسطرويم ناي ادم تاريخ غعزيو ادم نخدحن بهانقوتا يصبنيرو السبايكا دليوتو نخدحن بهانقوتايو 4 عمت اسرائيلاويان اب ግብጽናይ اب ምድረ በዳናይ ሲና መከራ ጸግቦ ናቱ ምሳሌ በብዙሕ ይመስልዎ እተቀንደብ ዝግን ክንሕዘ ዝግባና መጻጉ ክንብል ከለና ቤት ሳይዳ ይዝብሎ ቤት ሳይዳ ማለት ቤተ እንጌራ ቤተ ሕብሲ ቤተ ክርስቲያን ሊቃውንት ይትርጉሞ ኣብ ቤተ ክርስቲያን እንዳሃለና ሕሙም ከይህልወና ሕሙም ማለት ናይ ስጋ ይኮነን ናይ ነፍስ ሕማም ከይህልወና ኣብ ቤተ ሳይዳ ኣብ ቤተ ክርስቲያን ኣብ ናይ ቅድስና ስፍራ እንዳነበረ ሰብ ዘይተነስሐ ዘይቆረበን ተልዩ هيوتو لك خمس مصاغو يزقصر مالتي اذا مالت كن ممصانا واغا يبلان مالت ايكونن ممصانا نازخلن بلو زلنا يتبصحنا مالتي سلازي وريتا ملسخن كون يغبانا اموداتن تايلو اراتكا العلكا تايغبر يلو بحدلنا دو اراتكا العلكا سكن دحري زلكم اراتكا العلكا تنسمو كيد اموداتا خلتنت بالعنا تمرتنا غزازمنا هذا عرات كال الكاتنس مكيد لقاون تخرجمون كله كيد قعزوي كرسنا قعزوي نايت صدق غودنا قعزوي بحدا غيزه مصينا صادق اناتكن كون ايندله ناي قدسنا قعزو ناي قدسنا هيوت كل غيزه قعزوي صلوت تجمر بعقمها ابيتكا سدرا بيتاو صلوت هلوكا مسدقخا ما ادخ تقرب كلخ بصلوت جميركا بصلوت تعاصو توحات ناس ابيتكا فلاي قول عقد ممرقاسم ناي مشيت حبيركا سدرا بيتاو صلوت كتلوكا يغبا فلايتهم سدرا زلنا قول زلنا دقنا نحنا زغبرنا يم زغبو لومي وليدنا نعبيهم زلنا دقنا صباح نغو سبوت كوينن انست كوينن حدار غيروم هيوتهم كمرحيوم سلازي كامنا سنتهم ابيتنا صلوت كنغبر كلنا مشيت ططوينا كمي غيركا خمز صلخ نريوم كنكلالنا نحنا زغبرنا نغريوم نسوم كازغبرو سلازي منفساو غعزو منفساو هيوت غعزو كيدتي مالتي اندا خدكا خنت زي تنسح صقما يكون بتخرسان طرا يمسا لوم زي تنسح صباح ينسح استنسحت اليوخا زي قربه لوم زي قربه صباح قرب طراي بيت املاق زي مغداف ازياتي عندي كرسنا غعزو كلايتي اذا 38 عمت تسكيماتو زنبرت عراتيا انا دلدالنا ايت عرات غرمني كم عينت عراتي عندي اب قلبي تمذكرت تلو خري ادسم بلني نسلسان شموتن عمت تسكيماتو تي عراتيا اكون نسلسان شموتن عمت مخا خيت سالاسي نبرل زلنا عرات نريلنا خاب قال فلي حاتين ويكا فلي انچي سسرحت عرات كتكون كلالو ني عرات ايكونن غداينا ግን تسكيم كاكيد يلو اب زمن هيوتنا استفلالي غعزه هيوت استسكم مناسبات አለው ካብዚም ተሰከሙ مناسبات እተም ቆዳሙት ወለድና አቦና ናዲናን ወሊዶም ተሰኪሞም ይዕብየምና ፍላይ ናይ ወላዲ ሓላፍነት ማዓስ ይዝርዳካ ሶለድካ ይዝርዳካ ወለድኻ ማዕረኽ እንደይ ከቢድ ዋጋ ከፊሎም ከም ዝዕበዩኻ ንስኻ ምስ ወለድካ ይዝርዳካ እዞም ተሰኪሞም ኣብ ዝብጻሕ ዘብጽሑና ወለድና ንስከመሎም ጊዜኻ ከም ዝመጽእ ክንፈልጥ ግባና ማንም ሰብ ንወለድ ዘጉ ሰብ ኣዝማንን ኩሉ ይግቦን ይነግረኩም ወላድኻ ዝኾነ ይኹን ወላድኻ ዝኾነ ዓይነት ህይወት ያለው ወላድኻ ወሊድካ ይበቃ
نسم صديقات زي مرعكم سي ولدن عدي خان نبوخات زي تمرعكم سي ولدك نسخ صاب عالم زي كتمص مخال كان يركخ نسو ترى يكونن حقيفهم اتزقبا غيرم عبيهم كبب عقمهم مالتي قال سب قدم حجي ولدي كم زغيرو لو ابوزح كساي زات سبالوي اتعابيانا كلكم كم تفلطوا بزح سب اموقا زات سبالوي ازي بطعم جيك ازي ناي مصاغو حيوت نحنا ونابز حلينا لومي سدرنا نسكمهم غيزي كلاتنا خم نفوتو حبرتسبنا خوانا يتصبى فلاي ولدنا زخونه سب ولدو نولد زخون ነገር እንተገይሩ كم حدا عب ነገር ዝገበረ ይመስሉ ግዴት ይይሱ نولد خز ገበርካ ተገበርካ ግዴት ኻይ ንኻልእ ሰብ ዝኮነ ክንገብር ግዴታ ይብናን ኣብዚ ሓቂ ክንዛረበና ክንረኩም ኣቦኻና ዲኻን ግን ግዴታ ኣለካ ተሰኪሞም ኣዝልጽ ሓጭምካ እቲ ኻልእ ፍራይ ቢሊክ ንኻልእ ክንሕግዝ ተኾይና ብድሌትና ተኣምር ማንም ዝግደና ሰብ የለን نولدنا ግን ግዴታ ኣለና መጽሐፍ ቅዱስ አይዝብል ዘመን ዕድሜኻ ክነውሕ ኣዛም ድርዚኣ ክትባረኽ ኣቦኻና ዲኻን ኣኽብር ኣቦኻና ዲኻን ክትኽብር ግዴታይ ተሰኪሞም ክስከሞም ግዴታይ እዚ ሓደይ ማለት መጽሐፍ ቅዱስ ቅድሚ ኩነት ያቀደመን ኣቦኻ ንፍዕቶ ኮይኑ ኣኽብሮ ንፍዕቶ ዘይኮይና ካይ ተኽብሮ ዝብል ቅድሚ ኩነት የለን ዝኾነ ይኹን ኣቦኻይ ማለት ተሰኪምከ ያኺ ምክንያቱ እሱ ዕድሜኻ ሙሉእ ተሰኪሙ ዒቢካይ بفلاي كات عابيهم ولدنا خا انت عابيهم اذينا خسكمهم يقبانا اذا حدا قال يعرختنا بسفل ايوان يسكمون يام بحر خسغر كلنا بزحات سبات حجزهم ناخون نقول بغنزب اذا حدا مسكان بحساب يسكمنا سبات الله يعرخت خوينا عرختنا سسكمنا سبات الله مصامت خوينا بحدار ندهلنا حدا حدا جسبي تخص كمك حدا حدا يخسب اي سكم هيكون هيوتكو اندا تبرارخاي كل جزء دلدل كوين زنبر سبيلنا لو ما حيل لك صبح حيل خدك مخلي لو ما عقل لك لو ما نايم ممكار نايم مهار نايم معاد نايم راح عقل لك صبح زي كله كاي خلي تمالي تسكي مكاز نبره لو مخصكم قديت خايس خمالت كذا مصاغو حيوتنا مهارون نسي እና እግዚአብሔር አምላክና ነቶም ዝወደቅና نلعللو حيل الخبنا نتوم زطف حواتنا نمرسلو حيل خونا أبسفلا لينا شجرني حزن زلوا حواتنا نعوم أتنسينا نادق قدس سفرة زمتينا نحنا خا بأمنة بجبرن تعينا نخنبر إجزاير نفس قدس نخلاتنا تصقون محروتون يعدلنا زمهرنا زمعرنا نبوتاتنا أملاح زخبرنا سمس جنانيخون وسبات الإجزابير